السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا خبراں ہن، کیا نویں تازی ہے۔ اڄ وݙی خبر، اہم خبر جیڑھی ہے، او پاک افغان بارڈر دے اتے ٹینشن ہے، کشیدگی ہے۔ دراندازی تھئی ہے پچھلے کئی ݙینہاں توں افغان طالبان دی طرفوں، ٹی ٹی پی دی طرفوں، تے پاک فوج رسپانس کیتے۔ پہلے خیبر پختونخوا دے نال دے بارڈر تے وی صورتحال کرم دے وچ ہئی، ول نال نال چمن بارڈر وی ایکٹیو تھئے، چمن دے اتے وی ایویں صورتحال کشیدہ تھئی ہے، لیکن پاک فوج نے فوری رسپانس ݙتے اور پاک فوج دے رسپانس دی وجہ توں بھاری جانی نقصان اٹھاوݨا پئے، فوجی نقصان وی تھئے، جانی نقصان وی بھاری تھئے افغان طالبان دا۔ تے نال نال اڄ جیڑھا ہے طالبان رجیم دے سیز فائر دی درخواست وی آئی ہے۔ اتنا زیادہ پاکستان نے رسپانس کیتے کابل وچ، قندھار وچ۔ تے پاکستان 48 گھنٹے واسطے، مطلب اڄ شام 6 وڄے توں گھن کے 17 اگست دی شام 6 وڄے تک عارضی جنگ بندی دی جیڑھی درخواست ہے، او منظور کیتی ہے۔ وزارت خارجہ آکھیے جو ڳالھ مہاڑ دے ذریعے مسئلے دا حل تلاش کرݨ دی کوشش کیتی ویسی۔ اڄ ٻی اہم خبر ایں حوالے نال اے ہے جو صدر مملکت آصف علی زرداری نال فیلڈ مارشل سید عاصم منیر دی ملاقات تھئی ہے۔ ملک دی داخلی تے خارجی سیکورٹی صورتحال دے اتے بریفنگ ݙتی ہے۔ فیلڈ مارشل صدر مملکت مسلح افواج دی بہادری، صلاحیت تے تیاری تے مکمل اعتماد دا اظہار کیتے۔ سرحد پار حملیاں دا بروقت اتے مؤثر جواب ݙیوݨ دے اتے افواج پاکستان دے پیشہ ورانہ مہارت کوں صدر مملکت دی طرفوں سراہا ڳئے۔ ایں توں علاوہ جناب عالی، آصف علی زرداری نے آکھیا جو پاکستان اپݨی قومی خودمختاری اتے علاقائی سالمیت دا ہر قیمت دے اتے دفاع کریسی۔ اڄ پاکستان کابل، قندھار دے وچ افغان طالبان تے خارجیاں دے ٹھکانے تے ایئر سٹرائیک وی کیتی ہے۔ ذرائع دے مطابق قندھار وچ افغان طالبان دے بٹالین ہیڈ کوارٹرز تے بارڈر بریگیڈ کوں نشانہ بݨایا ڳئے۔ شہری آبادی توں الڳ تھلڳ اہداف باریک بینی نال منتخب کیتے ڳئے ہن۔ کابل دے وچ فتنۃ الہندوستان دے مرکز اتے لیڈرشپ کوں وی نشانہ بݨایا ڳئے۔ پاک فوج سپن بولدک جیڑھا چمن دے نال صوبہ قندھار دا اہم قصبہ ہے، اوندے وچ طالبان تے فتنۃ الخوارج دے حملے کوں اڄ ناکام بݨائے۔ جوابی کارروائی دے وچ 15 توں 20 افغان طالبان ہلاک تھئن۔ افغان طالبان پسپا تھیوݨ تے وی مجبور تھئن۔ جنگ بندی دی درخواست وی کیتی ہے۔ پاک فوج چمن سیکٹر دے وچ مارٹر تے ٹینکاں دی مدد نال افغان طالبان دے خلاف کارروائی کیتی ہے۔ I S P R دے مطابق بدقسمتی نال حملہ منقسم دیہات دے ذریعے تھئے، مطلب ایسے دیہات دے ذریعے جیڑھا ݙوہیں ملکاں دے وچ ہے۔ اتھاں وی سویلین آبادی ہے، اتھاں وی سویلین آبادی ہے۔ ہک ایسا، ظاہر ہے، تساں چمن ونڄو، جیڑھا ویش بارڈر وی سݙویندے، سپن بولدک وی ہے۔ اتھاں جیڑھا او دیہات ہے، او منقسم ہے، ادھا پاکستان دے وچ ہے، ادھا افغانستان دے وچ ہے۔ تے ایں موقع دے اتے پاکستان دے جیڑھے پاسے آلا جیڑھا دیہات ہے، اوکوں پہلے خالی کروا گھدا ڳیا ہا۔ عام شہریاں دی جان مال کوں ایویں سمجھ خیال نہیں رکھیا ڳیا افغان طالبان دی طرفوں۔ اے ڳالھ وی پاک فوج دی طرفوں سامݨے آئی ہے۔ تے پاک فوج اڄ مہمند دے وچ وی بروقت کارروائی کیتی ہے، 30 خارجی ہلاک کیتے۔ سیکورٹی ذرائع دے مطابق تشکیل بھیجݨے دا مقصد جیڑھا ہا، اے تشکیل بھیجی ڳئی ہے جو در اندازی دے ذریعے پاکستان دے وچ دہشت گردی کیتی ونڄے۔ پاک فوج جوابی کارروائیاں کیتن تے پاک فوج دی جوابی کارروائیاں دی ہزیمت توں بچݨ کیتے ایں طرح دے اقدامات خارجیاں دی طرفوں تے ٹی ٹی پی افغان طالبان دی طرفوں سامݨے آندے پئن۔ ابا خیل شمالی وزیرستان دے وچ وی ست خارجی ہلاک کیتے ڳئے۔ پاک فوج نوشکی سیکٹر وچ وی افغانستان دی جارحیت دا بھرپور جواب ݙتے۔ غزنالی پوسٹ تے پاکستانی پرچم لہرایا ڳئے۔ افغان طالبان دی جارحیت دے جواب دے وچ بھرپور کارروائی کیتی ڳئی ہے۔ افغانستان دی حدود دے وچ 3 کلومیٹر اندر واقع غزنالی پوسٹ دے اتے نہ صرف حملہ کیتا ڳئے بلکہ اوکوں مکمل طور تے تباہ وی کیتا ڳئے۔ طالبان پوسٹ تے اسلحہ چھوڑ کے فرار تھی ڳئے ہن۔ اے خبر وی اڄ آئی ہے۔ پاک فوج افغان جارحیت دا منہ تروڑ جواب ݙتے۔ بلوچستان دے وچ ژوب، چمن سیکٹر دے وچ متعدد پوسٹاں تباہ کیتیاں ڳئن۔ خارجیں دیاں تے فتنۃ الہندوستان دیاں کئی پناہ گاہیں جیڑھیاں ہن، او مکمل طور تے تباہ کر ݙتیاں ڳئن۔ افغان طالبان دے خلاف مختلف سیکٹرز تے وی بھرپور جوابی کارروائیاں جاری و ساری ہن۔ باری توپ خانے نال افغان طالبان دی کئی پوسٹیں کوں تباہ کیتا ڳئے۔ متعدد افغان طالبان ہلاک تھئن۔ کرم دے وچ افغان طالبان تے فتنۃ الخوارج بلا اشتعال فائرنگ کیتی ہئی۔ پاک فوج بھرپور تے شدید جواب ݙتا۔ طالبان دیاں اٹھ چوکیاں تے چھی ٹینک ساز و سامان سمیت تباہ تھئن۔ I S P R دے مطابق پاکستانی چوکیاں دے اتے اے قبضے دے جیڑھے دعوے ہن، او وی کیتے ڳئے مکمل طور تے۔ جیویں بھارت نے کوڑا تے جھوٹا پروپیگنڈا کیتا، اوویں ہی افغانستان دی طرفوں وی جھوٹا پروپیگنڈا پھیلاوݨ دی کوشش کیتی ڳئی ہے۔ پہلے پہلے اے پروپیگنڈا وی کیتا ڳیا ہے جو چمن دے اتے جیڑھا پاکستان سائیڈ the gate ہے، اوکوں دوستی گیٹ، اوکوں تباہ کیتا ڳیا، حالانکہ افغانستان دی سائیڈ والا گیٹ جیڑھا ہے، او تباہ تھئے۔ ایں طرح دیاں ڳالھیں وی من گھڑت تے اشتعال انگیز پروپیگنڈا جاری و ساری رہ ڳئے۔ اڄ ٻی اہم خبر جیڑھی ہے، او بھارتی فوجی قیادت ہک واری ول من گھڑت تے اشتعال انگیز پروپیگنڈا کیتے۔ I S P R دے مطابق بہار تے مغربی بنگال دے وچ الیکشن دے پیش نظر پروپیگنڈا کیتا ویندا پئے۔ غیر موزوں بیانات، جنگی جنون دا ہک واری ول دور شروع کر سڳدن۔ ایہو سویں بیانات جنوبی ایشیا دے وچ امن کیتے سنگین نتائج دا باعث بݨ سڳدن۔ ہر جارحانہ عمل دا جواب تیز، پختہ تے زوردار انداز دے وچ ݙتا ویسی۔ آوݨ والے نسلاں وی یاد رکھیسن۔ پاک فوج اے وی آکھیے جو دنیا ہݨ بھارت کوں دہشت گردی دا اصل چہرہ تے علاقائی عدم استحکام دا مرکز تسلیم کر چکی ہے۔ اے ہے جناب خبراں جنگ دیاں۔ باقی اڄ خیبر پختونخوا دے وچ نویں حکومت ایویں آکھو قائم تھی ڳئی ہے۔ سہیل آفریدی حلف چا گھدے، گورنر خیبر پختونخوا انہاں توں حلف گھدے۔ گورنر ہاؤس دے وچ پی ٹی I دے کارکناں تے رہنماواں وݙی تعداد دے وچ اڄ شرکت کیتی۔ اے ہے جناب خبر۔ ایں توں علاوہ جیڑھا پہلا حکم ݙتے، او صنم جاوید دی صوبے چوں گرفتاری دے حوالے نال رپورٹ وی منگی ہے وزیر اعلیٰ صاحب نے، تے نال نال وزیر اعلیٰ صاحب نے آئی جی کوں وی طلب کیتے۔ اے خبر وی آئی ہے سامݨے۔ اے صورتحال۔ ٻیا سرائیکی وسیب دے وچ سیلاب دے حوالے نال ݙیہاڑ رہ ڳئن۔ حکومت پنجاب دے جیڑھے ݙتے ڳئے ہن، او صرف ݙو ݙیہاڑ رہ ڳئن۔ 17 کوں انہاں نے چیک تقسیم کرݨ دا اعلان کیتا۔ اڄ 15 تھی ڳئی ہے، 16، 17 ایویں سمجھ ݙو ݙینہہ رہ ڳئن۔ اڄ پی ڈی ایم اے دا ہک ڈیٹا سامݨے آیا، اوندے مطابق سرائیکی وسیب دے کئی اضلاع دے وچ حالی پتھوں پائی نہیں پیٹھی، مطلب اتھاں 50% وی جیڑھا سروے ہے، او مکمل نہیں تھی سڳیا۔ کئی کئی اضلاع دے وچ تاں خاص طور تے 30، 34% یا 42% اتنا سروے مکمل تھئے۔ اپر پنجاب دے کئی اضلاع دے وچ 100% جیڑھا ہے انہاں نے سروے مکمل کر گھدے۔ ظاہر ہے اتھاں امداد پہلے مل ویسی۔ سرائیکی وسوں دے وچ جتھاں زیادہ نقصان تھئے، جتھاں لوگیں کوں زیادہ ضرورت ہے، جتھاں غربت زیادہ ہے، جتھاں تباہی زیادہ ہے، اتھاں صورتحال حوصلہ افزا کوئی نہیں۔ فوری طور تے پی ڈی ایم اے کوں مزید توجہ ݙیوݨ دی ضرورت ہے کہ اے جیڑھا سروے ہے، اوکوں جلد از جلد مکمل کر کے اتھاں امداد ݙیوݨ دی ضرورت ہے۔ تے حالی تک سکھر ملتان موٹر وے جیڑھا ہے، خاص طور تے جلال پور پیروالا توں گھن کے اچ شریف والا سیکشن آ، 37 توں 40، 42 کلومیٹر والا، او حالی بند ہے، او نہیں کھل سڳیا، کم کار جاری ہے۔ اے ہے سئیں راجدھانی دی کہاݨی۔ باقی حال حویلہ خیر خبراں جیڑھیاں ہن، او تہاکوں ݙیندے رہسوں۔ ساݙے نال رہوائے۔ ایندے نال ہی تہاݙے کولوں گھنسوں اجازت تے ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ولاگ کوں شیئر کر چھوڑائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھو تاں یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھو تاں فیس بک تے شیئر کرائے چا۔ اگر ٹویٹر یا ٹک ٹاک تے ݙیہدے ٻیٹھو تاں اتھاں وی ری پوسٹ وی تھی سڳدے، شیئر وی تھی سڳدے۔ تے یوٹیوب تے چینل کوں وی لازمی سبسکرائب کر چھوڑائے۔ رب سوہݨے دے حوالے۔